يجي يقولها انا اتزوجك بس ذولا اولادك مثلا اطرديهم البيت اهلك، يعني ذولا ما يطبون بيتي. هذا تصرف مو صحيح ابدا. و ياهو الافضل؟ الافضل ان تكسب ولدا بالتربية، لو الافضل ان تحول طفلا الى عدو لك؟ تصور هذا راح ينسى لك اياها من يكبر. وقت اللي تزوجت امه طردته وفرقت بينه وبين امه، ينسى. منو الافضل للمراة؟ ان تكسب ولدا بالتربية ام ان تحول طفلا عدوا لها اذا كبر؟ يقولها انا ما انسالك ضرباتك اللي، تعنيفك اللي، تمييزك.